پاڪ سرزمين پارٽي جي چيئرمين مصطفيٰ ڪمال چيو آهي ته اپوزيشن حڪومت کي نااهل قرار ڏئي ٿي، جيڪڏهن اهي واقعي سنجيده آهن ته استعيفيٰ ڏين، حڪومت هڪ ڪلاڪ ۾ ختم ٿي ويندي. ڪراچي پريس ڪلب ۾ ميٽ the press کي خطاب ڪندي مصطفيٰ ڪمال جو چوڻ هو ته پاڪستاني دانشور سميت هر ماڻهو مايوس آهي، عوام حڪومت ۽ اپوزيشن ٻنهي کان پريشان آهن، سرڪاري وزيرن جو رڳو ڪم اپوزيشن خلاف ڳالهائڻ آهي، هن چيو ته پيپلز پارٽي هڪ ٽڪيٽ ۾ ٻه مزا وٺي رهي آهي، عوام جي مسئلن کي حل ڪرڻ لاء ڪنهن وٽ به ڪو فارمولو ناهي. ملڪ وزيراعظم نريندر مودي سي بات ڪرني ڪي ليي تيار هي. ليڪن اپني ملڪ مين اپوزيشن جماعتين جو ڪي ووٽ لي ڪر اسيمبلي مين آئي هوئي هين ان سي بات ڪرني ڪي ليي تيار نهين هي ڪيسي چلي گا ملڪ ڪيسي چلي گا ملڪ. هم ني اس تمام رياست ڪي ڪامون رياست ڪي امور مين غصه شامل ڪر ديا هي غصي سي فيصلي هو رهي هين ذاتي انا ذاتي پسند ناپسند سي فيصلي هو رهي هين لوگون ڪو ڪسي ڪا ڪسي ڪو لوگون ڪا خيال نهين هي موجوده حڪمران حڪمران وقت اور اپوزيشن ڪي جماعتين دونون ڪو عوام ڪي فڪر نهين هي ڪي وو عوام ڪي خاطر سر جوڙ ڪر بيٺ ڪر لوگون ڪي مسائل ڪي اوپر بات ڪرين ريفارمز ڪي اوپر بات ڪرين ادارون ڪو ٺيڪ ڪرني ڪي اوپر بات ڪرين ڊيوولوشن آف پاور ڪي اوپر بات ڪرين مهنگائي ڪو ڪم ڪرني ڪي ليي سر جوڙ ڪر بيٺين نهين دونون پوائنٽ اسڪورنگ ڪر رهي هين دونون غصي مين سياست ڪر رهي هين دونون ني اپني اپني غصي ڪو پريويل ڪر رکا هي، اهميت the رکي هي، فوقيت the رکي هي اور عوام اور اس ڪي مسائل پس پش ڊال ديي گئي هين. مصطفيٰ ڪمال چيو ته پاڪ سرزمين پارٽي ماڻهن جي مسئلن تي ڳالهائي رهي آهي ۽ عوام جي ترجمان آهي، 11 پارٽين ڪراچي جو پليٽ فارم استعمال ڪندي ماڻهن جي اکين ۾ مٽي وجهڻ جي ڪوشش ڪئي. هن چيو ته ملڪ جو وزيراعظم عمران خان هندستان جي وزيراعظم سان ته ڳالهائڻ لاء تيار آهي پر اپوزيشن سان نه، ملڪي سياست ۾ ذاتي ڪاوڙ ۽ انا کي عوام جي مسئلن کان اوليت حاصل هجڻ گهرجي. مصطفيٰ ڪمال چيو ته حڪمرانن هن ملڪ کي آئيني بحران ۾ مبتلا ڪري ڇڏيو آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.